السلام علیکم ویور، میں محمد ربانی، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل نکا منڈا۔ تاں اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل نوں سبسکرائب کر ݙیو تے وت کنینے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ تاں اڄ اساں ویندے پئے ہیں اپݨے شہر مہبل شریف وچ۔ تاں میں آکھیا چلو ولاگ بݨاؤں۔ ٹائم تقریباً تھیندا پئے 4:30 دا۔ تاں ہݨ ویندے ہیں شہر تے اڳوں بݨدی ودی ہے سڑک، لوک سٹیندے ودے ہن۔ تاں اگر ہو سڳا تاں تہانوں اوندی ویڈیو وی ݙکھیسوں تے باقی وی خوبصورت خوبصورت جائیں ݙکھیسوں، مطلب کہ راستے دی ویڈیو وی ݙکھیسوں۔ تے تہاں بھائیاں توں گزارش ہے، اگر کوئی بھائی نواں آئے میرے چینل تے، میرے چینل نوں سبسکرائب کر ݙے تے بیل نوٹیفیکیشن آل کر ݙے تاکہ میں جیڑھی وی نویں ویڈیو اپلوڈ کراں تہاں تک آسانی نال پہنچ ونڄے۔ ہݨ ویندے ہیں شہر تے تہانوں وزٹ کریندے ہیں سڑک دا۔ السلام علیکم، تاں اساں شہروں ہݨ گھر ویندا پیاں میں۔ تاں جیویں تہانوں گھروں ݙسایا ہے کہ بھائی سڑک بݨدی پئی ہے، تاں تہانوں ݙکھیسوں دا ماحول شاحول تے کیاں بݨیندے ہن، لوک کیاں سٹیندے ہن۔ لیکن اڄ انہاں کانی بݨائی۔ سویرے ساݙے گھر ڳئے ہن، اتھاں کھڑا نے او رولر، بلڈوزر کھڑا ہے، روڑے والا۔ بھائی او چھکے تے اساں بݨیندے پئے سڑک، میں آکھیا نے، میں آکھیا چلو ٹھیک، میں ویڈیو بݨاوݨ آ وڑساں۔ میں آیا سپیشل تقریباً ویڈیو بݨاوݨ، میں آکھیا چلو شہر ہی لڳا ویساں۔ تاں اڳوں او کانن بݨیندے ودے۔ تو ہمارے ساتھ بہت بڑا دھوکا ہوا ہے۔ چلو کوئی بات نہیں۔ اچھا، تے ہݨ ویندے گھر تے تہانوں راہ ݙکھیسوں تے وت ونڄ کے گھر ولاگ بݨیسوں۔ واپس آ چکے اسے شہروں۔ تاں ہݨ کوئی سڑک آلے روڑا شوڑا سٹ ڳئے، تہانوں ݙکھانے ہیں۔ تے پچھلی ویڈیو تساں ݙٹھا ہوسی کہ تریشا لڳی کھڑی ہے۔ او سوری، ڈھوئی تھئی پئی آئی تے اڄ اتھاں تریشا لڳی کھڑی ہے، تہانوں ݙکھانے ہیں۔ سامݨے ݙیکھو، تہانوں میں زوم کر کے ݙکھانا، اے او لڳی کھڑی ہے تریشا۔ کل اتھاں ڈھوئی تھیندی ودی ہے، سڑک آلا ٹریکٹر ہی ودا ہے۔ تاں جیڑھے سڑک آلا روڑا شوڑا کھڑا ڳئے، تہانوں ݙکھانے ہیں۔ تے سارا ٹریکٹر چونک تے کھڑا ہے، ول کے اس نوں گھر کھڑیسوں۔ تاں ہݨ جلدی جلدی ویندے ہیں تے تہانوں روڑا شوڑا ݙکھانے ہیں بھائی کیاں کھڑا ڳئے تے کم کیاں کیتے نے، ٹھیک کیتے نے یا غلط۔ تاں اتھوں بلڈوزر ٹپدا رہیے تاں سارا راہ کچا کر سٹیا۔ اتھاں تاں تھوڑا ہے نا، اڳوں تہانوں میں ݙکھانا، اڳوں صحیح اکا کچا کر رکھن۔ بلڈوزر وزن والی چیز ہے نا، تے اے جھا ہی کچی، تاں اس وجہ توں اتھاں او تھی ڳئی ہے۔ ان کو جھا بالکل کچی تھی ڳئی۔ پہلے تاں گزارے دی ہائی، ان کے بندہ موٹر سائیکل ٹپا سڳدا ہے، لیکن ہݨ موٹر سائیکل ٹپاوے تاں تلے ٻہہ ویندے۔ اے جھا ݙیکھو، اے جھا اکا کچی کر سڳدی ہے۔ ہک پھیری تاں ٹرک کھبے، اس بعد بلڈوزر جنے ٹپائے نے تاں اکا جھا کچی تھی ڳیا۔ ہݨ اس جھا توں موٹر سائیکل نہیں ٹپ سڳدا، ٹپے سی تے تلے لہہ ویندے۔ فائنلی ویور تاں اساں سڑک دے اتے پہنچ چکے ہیں، روڈ والی جھا تے۔ تاں اتھاں اے جھا چھوڑ ݙتی نے، توڑ ونڄ کے میں تہانوں ݙکھینا نا۔ اے ݙیکھو، اے جھا چھوڑ ݙتی نے کیونکہ اݙوں راہ لنگھدا ہے، اݙوں راہ لنگھدا ہے۔ اس وجہ توں اے جھا چھوڑ ݙتی نے، ݙوجھا انہاں کول روڑا تھوڑا ہے، اس وجہ توں وی چھوڑ ݙتی نے۔ تاں اے ݙیکھو نا، سائیڈاں نال روڑا پئے، او تھوڑا تھوڑا پروں پئے ݙیکھو۔ تاں او جیڑھا بچسی تے چا کے جھا دے اتے سٹ گھتس۔ تے ایݙوں اے بچا پئے روڑا۔ اے ݙوہاں سائیڈاں دا، اے وی چا کے ایݙے سٹ گھتس۔ اتھاں وی اٹیں بچا رکھیاں نے تے ہک ݙو اٹ اتھاں وی پئی ہے تے ٻئیاں اٹاں اوݙے پچھاں پئی ہن، تہانوں میں ونڄ کے ݙکھینا۔ تے اڳوں پئی ہن، او تہانوں پہلے اٹیں ݙکھینے ہیں تے وت بعد وچ پچھلیاں ݙکھیسوں، وت ݙسیسوں بھائی انہاں اے اٹیں کیوں چھوڑ ݙتیاں۔ اے ݙیکھو نا، سائیڈاں نال اٹیں لائیاں نے، اس سائیڈ نال لائیاں نے، اس سائیڈ نال۔ تاں کجھ اٹیں او بچیاں پئین اتھاں، زوم کر کے ݙکھینا، کجھ اٹیں اے بچیاں پئین۔ تاں اے آلیاں جیڑھیاں اٹیاں بچیاں پئین، اٹاں جیڑھیاں بچیاں پئین، اے جیڑھی جا خالی پئی ہے، وت اتھاں لیسن۔ کل توں میرے خیال لوک شروع کریندے پن، اڄ تاں میں آکھا نے، لیکن اڄ تک نہیں کیتی۔ تے شاید کل توں لوک شروع کر ݙیون۔ کل توں کیتی تے انشاءاللہ ویڈیو بݨیسوں تقریباً۔ اس جاہ تے اٹی لیسن، اس جاہ تے۔ ایݙوں اس جاہ تے لیسن، ایݙوں اس راہ آلی جاہ تے جتھاں روڑا کانی سٹا پیا، اتھاں لیسن۔ تاں میں وی ݙیکھا نہ ڳیا۔ ݙیکھو تہاں ݙکھیندے بھئی توڑ تائیں روڑا ݙے تائیں ویندے ہیں۔ تے تہاں ݙکھیندے بھئی توڑ تائیں روڑا سٹ گھتے نے یا تھوڑا کو بچا ہی پئے۔ تے ایݙوں اٹی ٻئی پئی نے، اے وی اتھاں ہی لیسن۔ جیڑھیاں بچیاں وا تو گھر چا آنیسن۔ یا ٹھیکیدار آندے ہوئے تو انہاں نوں واپس کر ݙیسن۔ اگر تساں میݙیاں پچھلیاں ویڈیو ݙٹھیاں ہن تاں اس تل دے وچ اساں چݨے شݨے لائے ہوئے ہن، ساݙے نہ ہن، ساݙے نانے ہوراں دے ہن، تلے لہہ کے تہانوں ݙکھینداں۔ اے ہݨ ݙیکھو۔ توڑ تائیں، او توڑ تائیں شیطان تائیں کوئی چݨے لائے ہوئے ہن تے باقی ہر شے آئے۔ تاں انہاں کݙاں دے پڑ چھوڑن تے تہانوں میں اپڈیٹ اڄ ݙیندا وداں۔ تاں انہاں جیوں روڑ سٹے تے جو راہ ساݙی کݨک کپی آئی، اساں کڈھائی آئی تاں اتوں راہ پا ڳئی ہے، ݙیکھو۔ ہݨ ویندے ہیں گھر، اگر کوئی کم شم ہے تاں تہانوں ضرور شیئر کرتا ہیں۔ تے اڄ دی ویڈیو دے تھیں کنیں اینڈ۔ اگر تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہے تو ساݙے چینل نوں ضرور سبسکرائب کرائے تے انشاءاللہ ملسوں نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔ تاں ہک بار ولا تہاں دوستاں نوں گزارش ہے کہ میرے چینل نوں سبسکرائب کرو تے دوستاں نال شیئر کرو، تاکہ میں جیڑھے تہاݙے واسطے ولاگ بݨینا، میں کامیاب تھی ونڄاں۔ تاں اللہ حافظ۔